ما عيني هنصا شملبا نقالا زرينا سجرنا لنا كل زين استحدثوا ونحا مشتحتها حجنا وحدتهم مراركم تاقعتكم كبزار اللهم جمرنا ما عيني ترى لمندو الراي 8H 8H شومونت H ايشي شومونت H اب إرترا አለው ተባይሎ አም ማህበራዊ መራኸቢታት ተዘርጊሖም ዘለው እስር ቤታት ቁጥሮም ክንደዩ ኣብ ኤርትራ አለው ተባይሎ አም ማህበራዊ መራኸቢ ብዙሃን ተዘርጊሖም ዘለው እስር ቤታት ቁጥሮም 360 አይተመለሰትን ጊዜ ነው ፈጥኑ አጆ እስር ቤት ናይ ኤርትራ ቁጥሪ ዝበሃል የብሉን ኩሉ እንታይ ዝበሃል እዩ ገደብ የብሉን እስር ቤታት አይተመለስ ህቶ አመራኸብ ብዙሃን ተዘርጊሖም አብልጦ አለውም ተዋላ ጊዜ አብላ አራይ 10H ኣብ ልዕሊ ስንኩላን ሓርበኛታት ማይ ሓባር ዝተወስደ ዘስካሕክሕ ግፍዒ ብስርዓት ህግደፍ መዓስ ዓመተ ምህረት ነይሩ ኣብ ልዕሊ ስንኩላን ሓርበኛታት ማይ ሓባር ዝተወስደ ዘስካሕክሕ ግፍዒ ብስርዓት ህግደፍ መዓስ ዓመተ ምህረት ነይሩ ኣብ 1993 ኣብ ማይ ሓባር ማለት አይተመለሰትን ጊዜ ለካ 94 ዋው አጣውሉ ሽዕንጫ ዓተሚትን ተስዓን አርባዕተን ካብ ሸበልማዩ ሽዕንጫ ዓተሚትን ተስዓን አርባዕተን ንቀጽል ኦኬ ሕድሽ ቀንዲ ሕዱር ህዝባውን ዓብይ ዘባራበሩ ስርሒት ኣኽርያ ዝበገሱ ኣቦና መን ይባሃሉ? አቦና ሙሳ ሰለስተ ነጥቢ ይቦመለው አቦና ሐጂ ሙሳ ይባሃሉ። ሼኽ ሙሳ አውት ሐት ንቀጽል 11H هراي ኣብ ውሽጢ ዓዲ ዘይነብር ቀንዲ ደላይ ለውጢ ዝኾነ ራይሞክ ተዓዊትካ ኣለኻ ተባሂሉ ሽልማቱ ሙሳድ ዝኣበየ ድምፃዊ መን ይባሃል? አብራር ዑስማን ዋው አጣውሉ አብራር ዑስማን ካብ ሕንፃትዮም አጣውሉ هراي ንቀጽል 15H هراي ኣብ ኢትዮጵያ ኣብ ዓፋር ክልል ክልተ ማዓስከራት ኤርትራውያን ኣለዋ ስመን መነመን ይባሃላ ኣብ ክልል ዓፋር ማዓስከር ናይ ኤርትራውያን ኣሎ ስመን በረሓለ ማዓስከር በረሓለ ማዓስከር አራፋይለ አይተመለሰትን አጆሃ ጊዜ ለካ ቀጽል አራፋይለ አጆሃ ቀጽል ጊዜ አኺላ ዳኑ ክልተ ነጥቢ ይቦመለው ታጋይት እስኪ هراي أبياس ها معس هاي تملست أكل العفار يقولوا له ها أبيت ها واو أتوعلو معسكر بالعلن أسعيتان ببهلا H 1H ኣብ 2016 ብኮሚሽን ፀጥታ ደገፍ ንምሃብ ኣብ ጀኔቫ ዝተኻየደ ሰላማዊ ሰልፊ ኣበይን ዕለት ማለት እዩ ወርሕን መዓስ ነይሩ ዓመተ ምህረት ዕለትን ወርሕን ዓመተ ምህረትን ኣብ 2016 ኮሚሽን ፀጥታ ደገፍ ንምሃብ ኣብ ጀኔቫ ዝተኻየደ ሰላማዊ ሰልፊ ዕለት ዓመተ ምህረት ወርሒ ዓመተ ምህረት 2016 هو ጽቡቕ አጆ ጊዜ ካተጠቀመሉ
أجوها ساعات أغيلة دم اللسان لو عباهم دم اللسان سكاري هذا إسرائيل سلسلة هاي تملست ها أتقولوا واو على إسرائيل شدشان ورع شدشان تلتشحن عصر شدشان كل تنتمها نما عسكر ما عيني وما مالو تاغري هرّا نقتل 7H هرّا 7H ኣብ ኤርትራ ብመንግስቲ ኤርትራ ኣብ 2011 ኣትሒዘን ዝተዓፀዋ ጋዜጣታት እሞ ድማ ኣብ ፍቅራዊ ህይወት ናይ ትትንትን ዝነበረት ጋዜጣ ዊንታና ዋቂ ቆልዋ ኣታውሉ ኣርባዕተ ነጥቢ ካብ ሕንፃት ሙሉ ነጥቢ هرّا 9H እሺ هرّا ኣብ ኤርትራ ካብተን ሱምያ ዝነበራ ፋብሪካ ጥርሙዝ እሞ ድማ ኣብዚ ሕጂ እዋን ተዓፅያ ደላ መን ትበሃል? ኣብ ኤርትራ ካብተን ሱምያ ዝነበራ ፋብሪካ ጥርሙዝ እሞ ኣብዚ ሕጂ እዋን ተዓፅያ ትርከብ መን ትበሃል? أجوها جزء هذا تكملوا أجوها جزء لك ثلاثة تبغي ثلاثة جزء أغيلا من النساء هرا واو أنت مرينجي عصر تغلطة H هرّا حزبي بقداي ሃይማኖትهم በአፋላላይ ከምዘይልዎ ንህዝቦም ኣብነታውያን ተባሂሎም ዝዝከሩ ገዳይም ተቃለስቲ አንጻር ዝሓለፈ መግዛእትታት ሓርበኛታት ኣቦታት እስኪ ጥቀስ ወደ አቦና ወደ ማርያም እውን አቦና ሱልጣን ሼክ ኢብራሂም ሱልጣን ዋው መልስማ አቦና ሼክ ኢብራሂም ሱልጣን አቦና ወልደ ማርያም Four H. Right. بمنجست إيرترا تغيروا أم محاير زركب حسا هبيت محاير وطيو نهزبو خي فرحة نفتح إذا حتى قريم تقالاساي تقالالاي نعبا بيتو ودد أبران واو قولوا نتمي يا حنطاق يا معسكر حنطاق قولوا نتمي نقصد 2H هرّا أب كلتا شحن عصر شدشن أب لامبوديزيا زغرق ندي من أسيات إرتوان أبتاز حالة مركب نيرو ندي إرتوان أب كلتا شحن عصر سلستن أب لامبوديزيا أبتاز حالة مركب هيوتهم سيدو 369 واو أدعولو 369 نقصد 5H هرّا أبدا شحن عصر سلستان أبز نبرة سرعيت فورتو حطو تقارلتي كابز نبورو نت بتاع اسكي حالة سلستان جيزي هيكو دوكم جيزي هيكو ومتغن هرّاي أجوا هاجرين بيجيما كسوي مثلا ساكت من الحلوة أجوا تتكمل الجزيرة عوي سكي عمل هرّاي يزدغ معدن الو جيزي أغيلا ناتهم شجريا أواغن نقدر جيزي هيكونكم
حدا نقدر كله تحدي زارب يسوق ده وقت حدا قبل تحدي زارب هاي نملس أنا له حتى مليس واي نملس هذا نتوي بمولو ده نسك نملسها هرّ وامي تكبر وسرعتنا يفتحوا طبعا أطل كده مليس كلها وامي تكبر وسرعتنا يفتحوا سلطاننا بس بيركب واو أدعو سلطاننا بس بيركب قوام يتكبر وسرعت لا يفتح زمن حطه هزوميو نفورتو ديوبو هراي بقتل 3H ኤርትራ ኣብ ፍልሰት መንእስያት ኣብ መበል ክንደይ ደረጃ ተመዝጊባላ ኤርትራ ኣብ ፍልሰት መንእስያት ኣብ ዓለም ሳልሰይቲ አቤት ሳልሰይቲ ሓምሸይቲ قتل أجوها إيرترا كاب أفريقيا كان آدمي أي تبدلستن كالبيتي أمين جزء أغيلا ديانو قريبنا لنا مغتل 10 إيج هاجر إثيوبيا بس إذا تدلنا مقبول أقابلا سدتنا هذا مالتي بدرجة أفريقيا أما بكندي درجة تسرع تركب ቀዳመይቲ واو أتابعوا قداميتي نايدال أي زوريا حطونا ودينا لنا